ائين ئي آ بلڪل ڏسون ٿا سائين ڪجهه نه ڪجهه مڙئي ڪنداسين. ها ڏسو ٿا سائين حالات ئي اهڙا آهن. سائين السلام عليڪم. وعليڪم السلام. سائين السلام عليڪم. سلام. اچو ڪاڏهون ٿا وڃو ڪاڏهون ٿا. سائين خارس ٿي پيو ٿوري. مسئلو ڇا آهي توهان کي؟ سائين السلام عليڪم. وعليڪم السلام. سائين ٻيو خير آ؟ ها خير لڳو پيو الحمدلله. طبيعت صحيح آ سائين؟ ادا مان توسان ڳالهايان ٿو 2 منٽ هي همراهه الائي ڪير آ مان ڳالهايان ٿو توسان. جي سائين. سائين ڪيئن بيٺا آهيو توهان هتي؟ مان؟ ها. مان ٽنگن تي بيٺو آهيان. پنهنجي ٽنگن تي بيٺو آهيان. پارڪ آ نه؟ نه گدو بدر آ. پارڪ آ بابا پارڪ آ لازمي آ پارڪ جي گيٽ تي بيٺا آهيون نه هي سامهون پارڪ آ هي آ. ها هلي سامهون بيٺا آهن گهوڙا ٻوڙا هي بيٺا آهن هي. ڪنهن ٺهرايو پارڪ هتي؟ ها منهنجي چاچي ٺهرايو. يار حڪومت ٺهرايو آ ٻيو ڪير ٺهرائيندو پارڪ باقي ڪير ٺهرائيندو. هي عوام جي سهولت جي لاء هوندو آ نه. لازمي آ گورنمينٽ ٺهرايو آ تون اچين ٿو مان اچان ٿو سڀ اچي ڪري انجواء ڪيون ٿا نه. مان آيم ڳوٺ کان. ها. ڏٺم به اتي اسٽاپ تي بس آئي بس تي چڙهي ويٺم. ها. وري سامهون وڃي به لٿم ته ڏٺم يار پارڪ آهي ته ڏسان چڪر نجي اندرو موچرو گهمي ڦري اچان. اڇا. ڏٺو نه هيو ڪڏهن اهو. ها. ڏاڍو سٺو ٺهيل آهي سائين اهو. ها سٺو ته آهي نه هي ڏسين ته وڻ آهن وڻ آهن هوڏانهن وري جانور به آهن ڪينٽين به آهي چانهه وغيره. ها مڙئي ڪنهن ڪم سان مان به آيم شهر ۾ هتي مون چيو ڏسون وڃي. ها صحيح آهي سائين. بلڪل صحيح. ماڻهو سان ملڻو هيو سائين هتي پر ان جي ايڊريس نٿو لڀي سگهان مان الائي ڪاٿي هوندو اهو. اڇا. ها اهو ڪو خاص اهو ڊاڪٽر آهي گهنشام ڪوئي هتي. گهنشام؟ ها گهنشام چوندا آهن چمڙي جو ڊاڪٽر چون ٿا ٻڌائين ٿا اهو. چمڙي جو ڊاڪٽر؟ ها. اهو منهنجا بابا هتي ڪاٿي آهي هو ته اهو هوڏي آهي نه قائد اعظم روڊ تي آهي. ها مان توکي پڇان ٿو ڪهڙي ايڊريس مان هتي. ها اهو قائد اعظم روڊ تي آهي نه هيئن ڪر نه. هي هيئن ويندي نه هي هيئن پارڪ هيئن ڪراس ڪندي پارڪ ڪراس ڪري اڳيون هڪڙو چوڪ ايندي چوڪ کان ها اڳيون جيئن چوڪ تائين ويندي نه وري چوڪ کان اڳيون هڪڙي وري هو ٺهيل ٿي ٻيڙي پر اها ٻيڙي اتي هاڻي نه ٿي هاڻي وري اتي پارڪ ٺهيل ٿي ننڍڙو وري اهو پارڪ جيئن اڳيون ڪراس ڪندي وڏو هڪڙو هوٽل ايندي هوٽل جيئن ڪراس ڪندي نه سامهون واري گهٽي ۾ ڊاڪٽر ٿي ها هليو وڃ. تنهنجو گهر ڪاٿي آهي تنهنجو پنهنجو؟ منهنجو گهر؟ ها. منهنجي گهر سان تنهنجو ڪهڙو ڪم بابا؟ پاڻي واڻي پيئڻو هو وري ڪجهه. پاڻي پيئڻو؟ پاڻي وڃي ڪينٽين تي پي نه با. سامهون هتي آ. مانجي گهر ڇو پيئندين؟ منهنجو ڪو سوٽ آ، ماسات آ. نه اهو ته ناهي مڙئي همدردي ته آهي نه بابا مڙئي آهيون انسانيت ناتي به تنهنجي لڳي ٿوري آ خبر نه پئي پئي مانکي به هتي. يار عجيب قسم جو ماڻهو آ، آيو پنهنجي ڪم سان آهين. اچي مليو آن وري مان توکي پاڻي پياريان مان تو سبيل کولي آ. اڳي ٿيو آن تنگ ڏاڍو کانسي ڪو مان بيزار ٿي ويو کني کني بي وفائي ٿيس. پوء وڃي ڊاڪٽر کي ڏيکار نه مان ڇا ڪيان بابا. پوء توکي ايڊريس پڇا ڪرڻ آيو مان چيو ٻڌاء ته مان ايڊريس ته ٻڌائي مين ايڊريس ٻڌائي مين تون هوڏي هلي وڃ اتي ڊاڪٽر ويٺو اٿئي پنهنجي فيس ڏئي ڪري پنهنجو هن کي علاج ڪراء. ڀلا فيس گهڻي وٺندو آ سائين ڊاڪٽر اهو اٿو خبر ڪجهه نه. يار مان کي ڪهڙي خبر فيس جي مان ڪو ان وٽ ڪمپائونڊر آهيان جو مان توکي فيس ٻڌايان مون کي ڪهڙي خبر تون اتي وڃي معلوم ڪندي توکي ٻڌائيندا. سائين توهان شهر جو آهي نه هاڻي مان جيڪو پڇان ٿو اسان نوان ماڻهو متان وڌيڪ وٺي فيس اها ڳالهه ڪيان ٿو نه مان. وڌيڪ فيس وٺي يا گهٽ وٺي پوء تون پنهنجو علاج ڪرائيندين نه بابا مان کي هروڀرو ڇو تنگ ڪرين ٿو. هلو سائين هاڻي مان هلان ٿو مان کي خاص ها هل بس ٺيڪ آ سائين ٺيڪ آ مان هلان ٿو بس پوء مان ها هي سڌو ائين وڃان نه هيڏو سامهون ها اهو هيئن سڌو ويندين نه اهو سڌو وڃي ڪري اڳيون وري چوڪ ٿي چوڪ چوڪ کان وري اڳيون وري ٻيڙي ٿي ٻيڙي اها اتي هاڻي ناهي اتي وري ٻيو هوٽل ٿي هوٽل جيئن ڪراس ڪندي اڳين گهٽي ۾ ٿي. گڏهه گاڏو ملندو اتي چڙهي وڃان اتي گڏهه گاڏو. هي گڏهه گاڏي تي ويندي. سائين هاڻي بس پنڌ هاڻي ڪيڏو ڪري ڪاڏو ڪس نه پنڌ پري هوندو نه پوء. بابا گڏهه گاڏا هاڻي ڪاٿي آهن هاڻي چنگچيون هلن ٿيون رڪشا هلن ٿا. سائين اسان جي ڳوٺ ۾ گڏهه گاڏا ٿي. پوء هاڻي اهي 10 رپيا 20 رپيا اتي پڄائيندا آهن وردان تي. منهنجا سهڻا هاڻي هي ڳوٺ ته ناهن هي ڳوٺ آهي هي توکي ڳوٺ لڳي ٿو. سائين اها سڌي ڳالهه رڪشي تي چڙهڻ سان ايندو ناهي. ويٺا ناهيون ڪڏهن به ويندا آهيون گڏهه گاڏي تي بيل گاڏي تي ويهندا آهيون اتي وري چڪر هڻندا آهيون وڃي. بس ٺيڪ آهي پوء ڏسي ٿو وڃي جتي وڃي تنهنجي مرضي آهي. ملندو سائين گڏهه گاڏي تي وڃان مان هتان. ها گڏهه گاڏو ئي ملندو سڀ شيء ملندي جڏهن چوان ٿو شهر آهي بابا هتي سڀ شيء ملندي. يا توکي سائيڪل آهي ته مانکي پڄاء اتي. مان توکي ڇو پڄايان يار. سائيڪل تي پڄاء نه سائين مانکي وري طبيعت خراب آهي. سائيڪل تي مان توکي ڇو پڄايان مانجو سوٽ آ ماسات آ منهنجو ڪهڙو ڪم مان توکي پڄايان وڃي پاڻ وڃي ڪري ڏس نه با. انسانيت آهي نه سائين. يار مانکي سو نه آهي تون مانکي پڄائيندين ته بهتر يار ايڊريس توکي ٻڌائي تون هليو وڃ بس ڳالهه ختم ٿي وئي منهنجو ٽائيم ڇو ٿو ضايع ڪرين. چلو سائين ٺيڪ آ ڀاڪر. وري ٻيهر. ٺيڪ آ. هائو بابا تون وڃ بس صحيح آ ٺيڪ آ. الائي ڪهڙي قسم جا ماڻهو آهن يار. هيڏو ڀاڪر پائي ٿو، هوڏو ڀاڪر پائي ٿو. سمجهه ۾ نٿي اچي هن جي ڳالهه اسان کي. ايڊريس ٻڌايانس ٿو، وري هيئن ڪيانس ٿو، هر شيء ٻڌايانس ٿو، پوء به چئي ٿو سائين رڪشو آهي، گاڏو آهي، هاڻي گاڏي جو ڪو ٽائيم؟ هي نڀاڳو مان کي به خارش جي بيماري ڏئي ويو. اي با، هي ته چنڊو ڳچيء ۾ پئجي ويو مان کي. او نڀاڳا، هي مان. نڀاڳا ماکي ڇا ڪئي؟ اڙي اڙي بيهه ته سائين، گڏ هلون ٿا ڊاڪٽر ڏي، ماکي به بيماري ڏئي وئين چنڊرا.